پنجتن تر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد. صلوات۔ پچھلے بندے ذرا اڳے آ ونڄن تاں مہربانی ہے۔ پچھلے بندے ذرا اٹھی کے اڳے آ ونڄن۔ نعرۂ تکبیر، بلند آواز نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمطيعين، والنار للعاصين. الصلاة والسلام على سيد الدهرين، جد الحسن والحسين، شمس بين القمرين، نور بين الحرمين، هادينا وهادي الثقلين، شفيع المذنبين، الذي كان نبيا وآدم بين الماء والطين، صلوات الصلاة والسلام على وكيعه وخليفته وابن عمه وزينة المسجد والمنبر، فارس اللحد والبدر والحنين وبحر العلم أبي الحسن والحسين، علي بن أبي طالب، أمير المؤمنين، صلوات۔ الصلاة والسلام على السيدة الجليلة الكريمة المخدومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها، هي سيدة نساء العالمين، صلوات۔ الصلاة والسلام على حسن المعصوم المسموم وعلى حسين الغريب المظلوم، مقتول المذبوح من القفا بكربلاء يوم عاشوراء، الذي قتل مظلوما، الذي دمه غسلا وكفنه رمال كربلاء۔ جیندا توں چلہ مناوݨ آیا۔ مرضی۔ جیندا تئیں چلہ منایا ہے، غسل پاݨی نال نہیں، جیندے اپݨے بدن دا خون دا غسل ہے۔ کفن کپڑے دا ناں، کربلا دی خاک جیندا کفن ہے۔ کائنات چ حسین جیہا غریب کوئی نہیں۔ جینوں مارݨ توں بعد لٹیندے رہے۔ کہیں عبا لاہیے، کہیں قبا لاہیے، کہیں عمامہ لتھائے۔ ہک کمینہ آیا ہے، جیں مندری لاہوݨ دی کوشش کیتی ہے، نہیں لتھی۔ کمینہ تلوار دا ٹکڑا چا کے گھن آیا ہے، اوہے ہتھ آئے تے ماں بوسے ݙیندی ہے۔ کمینہ ضرباں پیا مریندا ہے، بی بی دے ویݨ آئے، ظالما نہ مار۔ ایندا ہک وار ٹٹ پووے ہا، میں سارا ݙینہ روندی ہاں۔ ٻیا کمینہ آیا ہے، جیں آ کے کمر بند اچ ہتھ پایا ہے۔ حسین دا ہتھ تے ہتھ آیا، فرمایا، نہ لہا، میں آپ شریف ہاں، میریاں بھیݨاں وݙیاں شریف ہن۔ میریاں دھیاں وݙیاں شریف ہن۔ کمینہ آہدے دھیاں دے دراں توں ہی پیارا ہے۔ آواز پئی آندی ہے، کمر بند دی مینوں لوڑ نہیں، تے مینوں پوندن ہور بلاوے، بے پرد نہ کر توں لاش مجی، متاں بھیݨ مینوں ڳلاوے۔ سید رو کے آہدا، کر ݙے جھلے ساریاں لاشاں وچوں، تے میݙے لنگھݨے نے آݨ کچاوے، تے شبیر پابند شریعت دا، تے نہار حسین تے آوے۔ مینوں رب اکبر دی قسم ہے، تیں ݙٹھا ہے جو بھیݨیں بھراواں دی لاش تے کیویں آندیاں ہن۔ رب اکبر دی قسم ہے، دور دی بھیݨ جݙاں بھرا دی لاش تے آندی ہے، بھرا دا جنازہ قبرستان اٹھی ونڄے، لوکاں دی نگاہ لڳدی۔ ہک ٻئے نوں آہدن، کنڈ کر ونڄو، شریف دی بھیݨ آ ڳئی۔ میں تیݙے کول پچھنا ہے، رضائی دی دھی کیویں بھرا دی لاش؟ مینوں رب اکبر دی قسم ہے، ہتھ رُدھے ہویا ہے۔ اوکھی چڑھدی رہی آئی، منزل 70 قدم دی آئی۔ جݙاں بھرا دی مقتل گاہ اچ آئی، اٹھ تے ٻہݨ دی انتظار نس کیتی، اپݨے آپ نوں چھݨایا اس۔ جݙاں علی دی دھی چھݨی، ہݨ سڄے ݙیہدی ہے، کھٻے ݙیہدی ہے، بھرا دی لاش نظر نس آئی، ہکل مار کے آہدی ہے، حسین، بھیݨ ملݨ آئی ہے۔ اللہ ڄاݨے ماں دی گود اچ جبریل دے پراں تے ہے، بابے علی دی گود اچ ہے، کئی دن بھیݨ ملݨ آئی ہے۔ پتھرے کھوالے زینب، اڄ نانے دی مہر نہیں، بابے دی جھولی نہیں، اماں بتول دی گود نہیں، پتھر ہٹا، نیزے ہٹا، تلواریں ہٹا، میں تیرے کول پچھنا جیندے ہتھ ٻدھے ہوئے آئے، کیویں تیر ہٹاوے ہا، کیویں نیزے ہٹاوے ہا۔ رب اکبر دی قسم جیندے ہٹایا اس، چند قدم پچھاں تے ہٹ کے آہدی، انت الحسین، حسین توں ہیں، انت ابن ام فاطمۃ الزہراء، او میری ماں دی گود دی زی دا شہزادہ توں ہیں، زینب دا ویر توں ہیں، سکینہ دا بابا توں ہیں۔ کپیوں ڳل چوائی زینب، میرے کول پچھدی جو حسین توں ہیں، اللہ دے ناں تے مینوں ݙسا، مدینے والی زینب توں ہیں؟ رب اکبر دی قسم ہے، اڄاں ویݨاں کریندیاں پئیاں، لکھ دفعہ آکھاں، اڄاں تاں ویݨ کریندیاں پئیاں ہن۔ شمر دے زجر بن قیس تازیانہ چار لاشاں چھڑا۔ اوں ویلے تئیں کئی بی بی لاش نہیں چھوڑی جے تئیں کنڈ زخمی نہیں تھی۔ ہݨ ساریاں بی بی اٹھی کھڑیاں ہن، نائی اٹھیندی حسین دے سینے دا تعویذ، سکینہ نائی اٹھیندی، شمر آہدے سجاد، مینوں اٹھا، کمینہ شام ٹر ونڄو، میں بابے کول رہساں۔ اے کمینہ ٹر آئے۔ لڳدا پیا کہ تساں شام ٹر ونڄو، میں بابے کول رہساں۔ مینوں رب اکبر دی قسم ہے، کمینے قدم ودھایا ہے۔ ٻہوں ݙردی آئی حسین دی کم سنی، شمر کوں آہدا ݙٹھا ہس، بابے دی لاش چھوڑ ݙتیس۔ نکے نکے ہتھ ون ڳیا ہے، میں ہتھ لایا ہے، میں چمیا نہیں۔ تیں کیتی غلطی بھاری، تے شریف یتیماں نوں کجھ نہیں آہدے، توں وی معاف چا کر ہک واری۔ لوک آکھے تیں در منگے، میں ݙے چھوڑے۔ او تھیا خون کناں وچ جاری، تے آہدا ہے انہاں لاشاں وچ تے نیا سا زندگی۔ أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صلوات۔ بلند تر صلوات پڑھو۔ خالق کائنات دا فرمان پیش کیتا ہے، بڑی توجہ نال سماعت فرمیسو۔ مالک حقیقی صاحب ایمان لوکاں کوں خطاب کریندا ہے، فرمیندا ہے، يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم۔ اے صاحب ایمان لوگو، اگر تساں میں اللہ دی مدد کریسو تاں میں تہاݙی مدد کریساں۔ ماشاءاللہ۔ نعرہ حیدری۔ اگر تساں میں اللہ دی مدد کریسو تاں میں تہاݙی مدد کریساں۔ سارے ٻولو۔ اللہ فرمیندا ہے، صاحب ایمان لوگو، اگر تساں میں اللہ دی مدد کریسو تاں میں تہاݙی، توجہ ہے، میں تہاݙی مدد کریساں۔ ويثبت أقدامكم، وت میں تہاکوں ثبات قدم عطا کریساں، وت تہاݙے قدم کہیں میدان وچ اکھڑسن نہیں۔ توجہ ہے ساریاں دی؟ ہݨ سارے بندے سوچیندے پئن، بھئی اللہ کوئی مدد دی ضرورت ہے؟ میرا محترم، ٻئے مقام تے خالق ارشاد فرمیندا ہے جو حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ ہئی تے جناب عیسیٰ علیہ السلام اپݨے صحابیاں نوں فرمایا، من أنصاري إلى الله، کون کون ہے جیڑھا اللہ دی راہ چ میری مدد کرے؟ او جیڑھے سامݨے ٻیٹھے ہن، انہاں آکھیا، نحن أنصار الله، اساں اللہ دے مددگار ہیں۔ توجہ ہے؟ نعرہ حیدری۔ توجہ میرے پاسے لاویں۔ اللہ فرمائے، اگر تساں میری مدد کریسو، میں تہاݙی مدد کریساں۔ جݙاں میں تہاݙی مدد کریساں، وت تہاݙے قدم ثابت رہ ویسن۔ فرمایا، ہݨ تساں سارے سوچیندے پئے ہو، بھئی اللہ کوں مدد دی کیا ضرورت؟ مدد ہمیشہ محتاج منگدا ہے۔ مدد دی ضرورت مسکین کوں ہوندی ہے، مدد دی ضرورت غریب کوں ہوندی ہے، مدد دی ضرورت عاجز کوں ہوندی ہے۔ ساݙا خالق قادر ہے، او إن الله على كل شيء قدير ذات ہے، اوکوں مدد دی کیا ضرورت؟ میرا محترم، خالق کائنات نے اس دنیا نوں اسباب دا محتاج بݨا چھوڑا ہے۔ اسباب دا محتاج بݨا چھوڑا ہے، اوں ذات دی کریمی ہے۔ تے فرمائے، اے صاحب ایمان لوگو، اگر تساں میں اللہ دی مدد کریسو تے میں تہاݙی مدد کریساں۔ کہیں پیغمبر اسلام کول پچھا، یا رسول اللہ، صاحب ایمان لوگ کون ہوندن؟ فرمایا، صاحب ایمان او لوگ ہوندن جنہاں دے دل وچ علی دی محبت ہو۔ جنہاں دے دل وچ علی دی محبت ہووے۔ فرمایا، اللہ اونہاں دے کولوں فرمائندا ہے، میری مدد کرو، میں تہاݙی مدد کریساں۔ مومناں دی مدد اللہ کریندا ہے تے مومناں کول اللہ مدد گھندا ہے۔ اگر تہاݙی توجہ میرے پاسے ہووے، اللہ فرمائندا ہے ٻئے مقام تے، وأقرضوا الله قرضا حسنا، کوئی ہے جیڑھا میں اللہ کوں قرض ݙے کے میکوں مقروض کرے؟ پیسے نہ ہوون، او قرض گھندا ہے۔ میݙا محترم، بندے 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 ہی قرض گھندے ہن۔ میکوں اے ݙسا، نواز شریف قرضہ کوئی نہیں گھندا؟ اے زرداری قرضے گھندا ہئی، جی، بلاول گھندے قرضے، تے وݙے وݙے جیڑھے کروڑاں روپے گھندے نا قرضے، او معاف ہی کرا گھندے۔ توجہ ہے؟ انہاں دے قرضے معاف ہو ویندے۔ اے غریب بندے دا 1000 روپیہ بل اگر بجلی دا نہ ݙیوے نا، اوندا 1000 معاف نہ ہوسی، کروڑاں انہاں دے معاف ہو ویندن۔ اللہ فرمائندے، من یقرض اللہ قرضا حسنا، او ہے جیڑھا میں اللہ کوں قرض حسنہ ݙیوے اور قرض ݙے کے میکوں مقروض چا کرے۔ کہیں پچھے مولا علی کول، اے مولا اے فرماؤ، اللہ مقروض ہووݨا چاہندا ہے؟ مولا فرمایا، ہاں۔ تے اللہ کوں اساں کیویں قرض ݙیوائیں؟ میݙے آقا فرمایا، غریب دی توں مدد کر چا، مسکین دی توں مدد کر چا، محتاج کوں توں چار پیسے ݙے چا، اوندے کول واپسی دا مطالبہ نہ کریں، اللہ دے کول کریں۔ غریب دی مدد کرݨا، محتاج دی مدد کرݨا، مسکین دی مدد کرݨا، اے مسکین دی مدد کرݨ نال اللہ تے قرض چڑھ ویندا ہے۔ لیکن یاد رکھائے، محتاج مسکین دی مدد کر کے انہاں کول واپسی دا مطالبہ نہیں کرݨا۔ اللہ فرمائندا ہے، میݙے تے قرض چڑھ ڳیا ہے، اگر مسکین تیکوں واپس کریسی تاں اپݨی حیثیت نال، اگر اوندے کول واپسی دا مطالبہ نہ کریسے نا، میں واپس کریساں اپݨی حیثیت نال۔ توجہ ہے؟ قرآن ہی سݨا کرو، واقرضوا اللہ قرضا حسنا۔ کوئی ہے جیڑھا میں اللہ کوں قرض حسنہ ݙیوے، فیضاعف لہ اضعافا کثیرہ، تاکہ میں اونکوں ودھا چڑھا کے ݙیواں۔ میݙا محترم، بینک اچ رکھ ݙیو پیسے، اے میݙے 5 لکھ رکھ چا، 5 سالاں توں بعد میݙے 10 تھی ویسن۔ بینک والے تے اعتماد کریندے ہو نا؟ بھائی 5 میݙے رکھ چا، 5 سالاں توں بعد میں 10 گھنساں، اے پتہ نہیں آوݨ والی رات تیری زمین دی پشت اچ ہوسی یا زمین دے تلے چلا ویسے۔ تیکوں پتہ نہیں میں زندہ رہوݨا یا نہ۔ اللہ فرمائے، انہاں تے اعتماد کریندا ہے، کائنات دے خالق تے اعتماد نہیں کریندا۔ مالک فرمائندا ہے، جیڑھی تساں اچھا تے نیکی والا کم کریندے ہو، مالک فرمائندا ہے، ݙیسیں تھوڑا جیہا، جݙاں میݙے دربار وچ آسیں نا، میں اودا تیکوں عظیم بڑھا چڑھا کے اجر عطا کریساں۔ میں تیکوں اوں ݙیہاڑے عطا کریساں جݙاں توں محتاج ہوسیں۔ میں قیامت والے ݙیہاڑے تیری پیشی دا ݙینہہ مقرر کیتا ہے۔ مالک فرمائندا ہے، میری مخلوق تے توں رحم کر، میں تیرے تے رحم کریساں۔ لیکن پیغمبر اسلام نے فرمایا، جݙاں غریب دی مدد کریں، محتاج دی مدد کریں، مسکین دی مدد کریں، یتیم پروری کریں، فرمایا، اے اپݨے اعمال ضائع نہ کریں۔ پچھݨ والے نے پچھا ہے تے پیغمبر اسلام نے آیت پڑھی ہے، یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ او لوگو، اپݨے ݙتے ہوئے صدقات و خیرات ضائع نہ کیتے کرو۔ پچھا ڳیا کیویں؟ فرمایا، بالمن والاذی، احسان جتلا کے۔ یتیم پروری کیتی ہئی، ہݨ ماشاءاللہ او یتیم ٹیچر لڳ ڳئی، باعزت بݨ ڳئی ہے، لیکن جئیں نے مدد کیتی ہے، ہر محفل وچ خراب کریندا ہے۔ اے تاں شے کوئی نہیں، اے تاں یتیم ہئی، ایکوں میں پڑھیندا رہ ڳیاں، ایندے تے چار پیسے میں لیندا رہ ڳیاں۔ اللہ فرمائندا، ایکوں احسان نہ جتلا، احسان جتلیسیں ہر شے ضائع کریسیں۔ میں اللہ تے اعتماد رکھ، میݙے تے بھروسہ کر، نیکی کیتی ہے دریا اچ ڈال۔ اجر میں اللہ ݙیوݨا ہے۔ فرمایا، اپݨے ݙتے ہوئے صدقات و خیرات ضائع نہ کرنا۔ توجہ بھائی، اپݨے صدقات و خیرات اذیت پہنچا کے آئے، چار پیسے ݙتے چا، سوالی آئی، محتاج آئی، تے بعد نال کم جو آکھے، توں آکھے کم نہ کریندا، تے بندہ آکھے کل تے منہ ادھی ودا ہے تے میݙے کول پیسے منگے آ نہیں، اے تائیں اپݨا ݙتا ہویا صدقہ ضائع کر چھوڑے۔ فرمایا، ضائع نہ کرو۔ اللہ فرمائندا ہے، اگر میری مدد کریسو تو میں تہاݙی، توجہ بھائی، ڳل نہیں بݨی۔ اگر تساں میں اللہ دی مدد کریسو، میں تہاݙی مدد کریساں۔ مالک، اساں تیرے نال سودا کرݨا چاہندے ہیں، اگر اساں تیری مدد کرائیں، اساں کرنی اپݨی حیثیت نال ہے۔ تائیں مدد کرنی اپݨی حیثیت نال۔ اللہ فرمائندا ہے، تساں ناصر بݨ کے میں اللہ دی مدد کرو، میں ہوساں منصور، تساں ہوسو ناصر۔ پت ہک زمانہ آسی، تساں بݨ ویسو منصور، میں اللہ ہوساں ناصر۔ ہݨ اساں پچھدے، میرے اللہ، اساں سودا تاں کریندے ہیں، اساں ناصر بݨ کے تیری مدد کریندے ہیں، مالک ݙیسیں کیا؟ ایں واسطے جو ساری ہر عبادت لالچ تے مبنی ہے۔ بندہ ہک نماز پڑھ پاوے نا قبلہ، 100 دعا منگدے ہیں، میݙا اللہ روزی چ اضافہ کر ݙے، اولاد ݙے، عزت ݙے، پتہ نہیں کتنے شیاں منگدے ہیں۔ ہݨ سودا جو کریندے ہیں، پچھدے ہیں، میرا مالک، اگر اساں تیری مدد کرائیں، توں ݙیسیں کیا؟ اے پوری کائنات وچ ہک میکوں مولا علی نظر آندا ہے، جیڑھا اے فرمیندا نظر آندا ہے، میرا اللہ، میں تیری عبادت جنت دے لالچ توں نہیں کردا، جہنم دے خوف دی وجہ توں نہیں کریندا۔ علی تیری عبادت ایں واسطے کریندا جو توں لائق عبادت ہے۔ میرا اللہ، اگر اساں تیری مدد کرائیں، ݙیسیں کیا؟ فرمیندا ہے، میں تہاکوں ثبات قدم عطا کریساں، تہاݙے قدم میں ثابت کر ݙیساں، میں تہاکوں اتنی طاقت عطا کریساں، کہیں میدان وچ تہاݙے قدم اکھڑسن نہیں۔ میݙا محترم، دعوت پیا ݙینداں، سنی شیعہ بھائیو، تاریخ اسلام دا مطالعہ کر، ونڄ ݙیکھ، او کوݨ ناصر ہئی، جئیں اللہ دی مدد کیتی ہے۔ اللہ ہئی منصور تے او ہئی جوان ناصر۔ تے بعد ہک زمانہ آیا ہے، اے ہئی منصور تے اللہ ہئی ناصر۔ اللہ نے اوکوں ثبات قدم جو عطا کیتے، ہر جنگ اچ نہ اوندا ہک قدم انچ اڳے ودھے، نہ انچ پچھے ہٹے۔ میکوں رب اکبر دی قسم ہے، او جوان ہئی جیندے متعلق پیغمبر اسلام فرمایا ہا، لأعطين الراية غدا رجلا قرارا غير فرار، کل میں علم اوکوں ݙیساں جیڑھا مرد ہوسی۔ کل میں علم اوکوں ݙیساں جیڑھا مرد ہوسی، قرار ہوسی، غیر فرار ہوسی، پلٹ پلٹ کے، بھڄ بھڄ کے حملے کریسی، اس وقت تک واپس نہ آسی جب تک اللہ تعالیٰ اوندے ݙوہاں ہتھاں تے فتح نصیب نہ کریسی۔ او علی اللہ دا ناصر بݨ کے ریہا ہے، پر اللہ نے جو مدد کیتی ہے، علی ولی دے قدم کݙاہیں اکھڑے نہیں۔ توجہ ہے؟ علی ولی دے قدم کݙاہیں اکھڑے نہیں۔ میکوں رب اکبر دی قسم، اے اسلام کوں مدد دی ضرورت کݙاں پئی ہے؟ ہݨ جیڑھے بندے ہݨ تائیں سوچیندے پئن بھئی اللہ فرمیندے میݙی مدد کرو، میں تہاݙی مدد کریساں۔ اللہ دی مدد دا کیا معنی ہے؟ اللہ دے دین دی مدد کرنا اللہ دی مدد، اللہ دے رسول دی مدد کرنا اللہ دی مدد۔ ہݨ سارے بندے ذرا غور و فکر کرو۔ ݙیکھو جی، امام بارگاہ کوں ضرورت ہے، کیونکہ اڄاں بݨدا ودا ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ بھئی جیڑھا بانی ہے، بݨاوݨ والا، او لوگوں کوں اپیل کریندا ہے، آؤ بھئی تساں مدد کرو تاکہ ایکوں مکمل کیتا ونڄے، ٹھیک ہے۔ تے ہک او امام بارگاہ ہے جس وچ ہر شے مہیا ہے، جیڑھا بالکل مکمل ہے جی۔ ہݨ مدد کتھاں کرݨی پوسی؟ مدد اتھائیں کریندی ہے جتھاں مدد دی ضرورت ہووے۔ بندہ سفر کریندا پیا ہووے تے راہ تے کار پنچر تھی ونڄے، بندہ کھڑا ہوندا ہے نا، ہر لنگھدے کار والے کوں پتہ ہوندا ہے بھئی اے محتاج ہے، کہیں شے دی کوں ضرورت ہے۔ ہووے مسجد تے موٹر بندے دی سڑ ونڄے مسجد دی، تے آہدے 100 100 ݙیو تاکہ چندہ کر کے موٹر نویں لواؤں۔ بندہ اتھاں نہیں ݙیندا، 100 روپیہ نہیں ݙیندا۔ اوں جا تے آ کھڑدے جتھاں ہر شے مہیا ہے۔ آہدے اگر کہیں شے دی ضرورت، میاں ضرورت مدد اتھاں کریندی ہے جتھاں ضرورت ہووے۔ ہݨ تساں سارے بندے غور کرنا ہے بھئی اسلام کوں سب توں پہلے مدد دی کݙاں ضرورت پئی ہے تے مدد کرݨ والا ہئی کون؟ توجہ ہے؟ سب توں پہلے اسلام کوں مدد دی ضرورت پئی وے، جݙاں کائنات دے رسول فرمایا، او لوگو، قولوا لا الہ الا اللہ تفلحون، آکھو لا الہ الا اللہ، وہ وحدہ لا شریک ہے، وہ کائنات دا خالق ہے، وہ پیدا کرݨ والا ہے، اوں کائنات بݨائی ہے، اے سارے پتر ہݨ سارے پہلے تاں کریندے ہن تعریف، سدھی جئی ڳالھ ہے۔ پیغمبر اسلام کوں امین آہدے ہن، پیغمبر اسلام کوں صادق آہدے ہن، لیکن جݙاں پیغمبر اسلام نے اعلان نبوت فرمایا تے فرمایا، آکھو لا الہ الا اللہ، انہاں بتاں تے کرو لعنت۔ ہݨ جیڑھے مشرک تے کافر ہن، جنہاں کوں غصہ آیا توحید دا، او سارے دے سارے چل کے آئے ابو طالب کول۔ کہیں دے کول؟ ابو طالب کول۔ اوئے فطرت دا تقاضا بھی تاں ایویں نا۔ انسانی فطرت دا تقاضا بھی ایہو ہے بھئی جݙاں کوئی انسان ونڄ کے مبارکباد ݙیوݨا چاہندا ہووے، ولی وارث کوں بندہ مبارکباد ݙیندا ہے، تے جݙاں کوئی شکوہ کرݨا ہووے تاں وت وی ولی وارث کوں بندہ ونڄ کے ݙیندا ہے۔ میݙا محترم، سکول وچ ٻچہ آ ونڄے فرسٹ، آیا پورے ڈویژن وچ پہلے نمبر تے، لوک پچھدن اے کیندا ہئی؟ وت لوک ونڄ کے اوندے باپ کوں مبارکباد ݙیندن۔ تے بندہ ویندا پئے او جمعے تے، تے چھوہر سٹے گیند نالی اچ، تے نمازی دے سارے کپڑے بھرے ونڄن، او پھر کے ݙیہدا اے کیندا ہے؟ اے ایویں ڳالھ۔ شکوہ کرݨا ہووے تاں ہی ماء پیو ولی وارث ڳولݨا پوندا ہے، مبارکباد ݙیوݨی ہووے تاں ہی ولی وارث ڳولݨا پوندا ہے۔ میکوں رب اکبر دی قسم، جݙاں مکے دے کافر تے مشرک لوکاں کوں توحید دا غصہ آیا ہے، سارے چل کے ابو طالب دے کول آئن۔ ہݨ مسلمان کوں منݨا پوسی جو ابو طالب پیغمبر اسلام دے ولی بھی ہن تے وارث بھی ہن۔ توجہ ہے؟ اور تنوے دی دے پئے۔ ہک بلند تر صلوات چا پڑھو۔ آئن ولی وارث جناب ابو طالب کول، آکھݨ لڳے، ابو طالب، اساں ہک مذہب تے وسدے پئے ہاسے، سارے بتاں کوں جھکدے ہاسے، اے تیݙا بھتریجا ہے، اے کوئی نواں دین گھن آئے، ایکوں ݙک۔ جناب ابو طالب بڑے زیرک ہن، بڑے سمجھدار ہن، بہت بڑے ذہین ہن، بیت اللہ دے کنجی بردار ہن، باعظمت شخصیت ہئی۔ میکوں رب اکبر دی قسم ہے، جناب ابو طالب آپ اڳوں نہیں لڳے۔ اگر آپ اڳوں لڳن ہا، جناب محمد مصطفیٰ دا تعارف نہ ہووے ہا۔ فرمیندے، لوگو، میں اتھارٹی نہیں، اتھارٹی میݙا بھتریجا ہے، میں انہاں کوں ڳالھ کریساں، جیڑھا جواب ݙیسن میں تہاکوں ݙسیساں۔ جناب ابو طالب شام دے ویلے فرمایا، او میرا بھتریجا محمد، سارے مکے دے کافر تے مشرک آئن، او آہدن اپݨے بھتریجے کوں آکھ، اے توحید دا کوئی نواں پیغام پیا ݙیندا ہے۔ میݙے آقا فرمایا، چاچا، ببانگ دول انہاں کوں آکھو چا، آسمان توں سورج لاہ کے سڄے ہتھ تے، آسمان توں چن لاہ کے کھٻے ہتھ تے رکھ چھوڑن، دنیا دا مال و زر میݙے قدماں اچ سٹ چھوڑن، میں ہر شے چھوڑ سڳداں، میں توحید نہیں چھوڑ سڳدا۔ میکوں اللہ نے انہاں لوکاں دا نبی بݨا کے بھیجا ہے، میں توحید ݙساوݨ آیاں۔ ہݨ تساں غور کرݨا ہے۔ او چند ݙینہہ بعد آ ڳئے، مشرک تے کافر جمع تھی ڳئے۔ توجہ میݙے پاسے آوے۔ ابو طالب بھتریجے نال ڳالھ کیتی آوی، فرمایا او نہیں مندا۔ کیا کہنے؟ او نہیں مندا، او نہیں مندا۔ آکھݨ لڳے، تیݙی ڳالھ ہی نہیں منیندا۔ فرمایا، میں تہاکوں پہلے نہیں ݙسائی، اتھارٹی میں نہیں، اتھارٹی اوندے کول ہے۔ او اللہ دا نبی ہے، تیݙی ڳالھ ہی نہیں منیندا۔ بس ساݙے نال سودا کر، اساں تیکوں ہک خوبصورت لڑکا ݙیندے ہیں، اے اپݨا بھتیجا ساݙے حوالے کر۔ جناب ابو طالب فرمیندے، تہاݙے انصاف دا صدقے، آئے میں سکا بھتیجا کہاوݨ واسطے تہاکوں ݙیواں، تہاݙا بے وقوف میں پالاں۔ توجہ ہے؟ آکھݨ لڳے، ابو طالب، نہ توں اوکوں رکیندیں، نہ توں اوکوں رکیندیں، توجہ میݙے جملے تے، نہ توں اوکوں رکیندیں، نہ توں ساݙے نال سودا کریندیں۔ توجہ بھائی، نہ توں اوکوں رکیندیں، نہ توں ساݙے نال سودا کریندیں۔ ساکوں اے پتہ لڳ ڳئے، وچوں توں اوندے نال ہیں، وچوں توں۔ وچوں توں اوندے نال ہیں، توجہ، وچوں توں اوندے نال ہیں۔ اے کافراں تے مشرک کوں پتہ لڳ ڳیا ہا بھئی ابو طالب محمد دے نال ہے۔ مسلمان کوں 1400 سال گزرݨ توں بعد اڄ تئیں نہیں پتہ لڳا جو ابو طالب پچھوں کیا ہا۔ مسلمان کوں 1400 سال گزر ڳئے، اڄ تئیں نہیں پتہ لڳا جو جناب ابو طالب پچھوں کیا ہئی۔ میݙا محترم، محسن اعظم ہے جناب ابو طالب، جیندی گود وچ پیغمبر اسلام پلدے رہ ڳئے۔ اللہ نے کیا فرمایا؟ میݙا حبیب، أما اليتيم، میݙا حبیب، ألم يجدك فآوى، میݙا حبیب، توں یتیم ہاویں تے پالا میں نہیں۔ حالانکہ یتیم ہن تے پلیندے جناب ابو طالب رہے۔ اللہ نے یتیمی دی پناہ گاہ تلاش کر کے ابو طالب دی گود مہیا کیتی ہے۔ اور اللہ تعالیٰ نے جناب محمد مصطفیٰ کوں ابو طالب دی گود ݙے کے ناز فرمایا، فرمایا، میݙا حبیب، توں یتیم ہاویں تے پالا میں نہیں۔ اور جیندے فعل کوں اللہ اپݨا فعل آکھے، آئے او کل ایمان علی دا باپ ابو طالب ہو سڳدا ہے، ہور نہیں ہو سڳدا۔ توجہ ہے؟ میݙا محترم، اللہ فرمائے، إن تنصروا الله ينصركم، اگر تساں میں اللہ دی مدد کریسو، میں تہاݙی مدد کریساں۔ اللہ مدد منگدا ہی صاحب ایمان لوکاں کول ہے، اللہ مدد کریندا بھی صاحب ایمان لوکاں دی ہے۔ تے پھر فرماندا ہے، ويثبت أقدامكم، وت میں جݙاں تہاݙی مدد کریساں، میں تہاکوں ثبات قدم عطا کریساں، وت تہاݙا قدم کہیں میدان چوں کھڑسی نہیں، نہ ہک انچ اڳے، نہ ہک انچ پچھے۔ میکوں رب اکبر دی قسم ہے، او کون جوان ہا جیکوں اللہ نے ثبات قدم عطا کیتے؟ رب اکبر دی قسم ہے، او حسنین دا بابا علی ولی ہا۔ جئیں ساری زندگی اللہ دے دین دی مدد کیتی ہے، اللہ نے پھر ثبات قدم جو عطا کیتے ہیں۔ جی، جنگ احد وچ 5000 دا لشکر ہے۔ اللہ نے قرآن وچ نہ فرمایا ہے، میݙا حبیب، او ویلا یاد کر، جݙاں لوگ بھڄ بھڄ کے پہاڑاں تے چڑھے ویندے ہن، پچھوں تے توں ہکلا مریندا ہاویں، کوئی ݙیہدا نہ، ہک میݙا علی ولی ہا، جیڑھا 5000 دے سامݨے اکلا لڑدا کھڑا ہا، پیغمبر دی حفاظت بھی کریندے پئے ہن۔ لڑدے لڑدے علی دی تلوار ٹٹ ڳئی ہے۔ علی دی تلوار ٹٹ ڳئی ہے، پیغمبر دے سامݨے آ کھڑے، یا رسول اللہ، بندہ لڑدا ہے تاں تلوار نال، آقا میری تلوار ٹٹ ڳئی ہے، آقا تلوار عطا کرو۔ کائنات دے رسول نے دعا منگی ہے، کائنات دے رسول نے دعا منگی ہے، جبریل ذوالفقار گھن کے آئے، پیغمبر سلام نے علی ولی کوں عطا کیتی ہے۔ ہݨ علی ولی نے جیڑھے تلوار چلائی ہے، میکوں رب اکبر دی قسم ہے، علی حملے پئے کریندے ہن، 5000 دے سامݨے اکلا علی جو لڑدا ودا ہا نا، اوں ویلے جبریل نے زمین و آسمان دے درمیان کرسی وچھائی ہے۔ ہکل ماریس، مصطفیٰ، ذرا ݙیکھ نا۔ تے پیغمبر سلام جو ݙٹھا ہے، زمین و آسمان دے درمیان جبریل جیڑھی کرسی تے ٻیٹھا تے آہدا ٻیٹھا، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اگر اس کائنات وچ کوئی جوان ہے تو علی ہے، اگر کوئی تلوار ہے تو ذوالفقار ہے۔ اے ہے علی، رب اکبر دی قسم ہے، دنیا دا رہبر بݨایا ہویا کہیں ہک میدان دا پہلوان ہوندا ہے۔ دنیا دا بݨایا رہبر کہیں ہک میدان دا پہلوان ہوندا ہے۔ رب اکبر دی قسم ہے، جیڑھا اللہ دا بݨایا ہوندا ہے نا، او ہر میدان دا پہلوان ہوندا ہے۔ اگر کہیں وݙے مولوی کوں جسم ݙیکھ کے، اوندی قد و کاٹھ ݙیکھ کے توں آکھیں نا، اڄ ذرا کبڈی کھیݙ کے ݙکھا، او آکھسی، میں ممبر دا پہلوان ہاں۔ تے جیڑھا میدان دا پہلوان ہے، اوکوں آکھ، مولوی صاحب تاں اڄ دیر تھی ڳئی ہے، ادھا گھنٹہ توں خطاب کر، او آکھسی، مرے میں تاں میدان وچ کبڈی کھیݙدا، تقریراں نال میݙا کیا ہے؟ رب اکبر دی قسم ہے، تیکوں اللہ نے رہبر بݨایا ہے۔ جݙاں او ممبر تے آندا ہا، فرمیندا، سلوني سلوني قبل أن تفقدوني۔ او لوکو، پچھو، پچھو، میں علی تہاݙے سامݨے موجود ہاں۔ کوئی مسئلہ حل کیتا۔ ہک صلوات چا پڑھو بلند آواز۔ ہک فیصلہ چھوٹا جیہا۔ پہلے خلیفے دا زمانہ ہئی تے ہک ٻچہ روندا ہویا آ ڳیا۔ توجہ نال سݨائے۔ اوں بادشاہ کوں آکھیا، سائیں، میݙی ہکا ماء ہئی تے اوں انکار کر چھوڑے، میکوں گھروں کڈھ چھوڑے۔ توجہ بھائی، میݙی ہکا ماء ہئی، میݙا ٻیا کوئی نہیں۔ ہکا ماء ہئی تے اوں ہی میݙا انکار کر چھوڑے، میݙا ہور کوئی نہیں۔ تے ماء میکوں گھروں کڈھ چھوڑے، کوئی میݙا انصاف کرو۔ بادشاہ آکھا، ٹھیک ہے۔ اوں مائی کوں سݙایا، مائی 38 بندے محلے دے، ݙو بھرا نال لا کے، اے 40 بندے گھن کے آ ڳئی۔ تے جیلے او سامݨے آ کھڑی، بادشاہ پچھا، اے آہدے میݙی اے ماء ہے۔ اوں آکھیا، ایندے منہ دے اتے پچا مارو، میݙی شادی تھئی نہیں، اے 38 بندے میݙے محلے دے ہن، اے ݙو میݙے بھرا ہن۔ انہاں آکھیا، اساں جݙاں شادی بھیݨ دی کیتی نہیں، اے کمینہ ایویں ساݙے مگر چڑھ ڳئی ہے۔ اوئے 38، 40 بندے پہنچ ونڄے نا تحصیلدار کول، او فیصلہ کر چھوڑیندا ہے بھئی 40 بندہ آیا کھڑے۔ او بادشاہ تکھا ہئی نا، اوں آکھیا، تیݙے کول کوئی گواہ؟ اوں آکھیا، سائیں، میں تاں تہاکوں ݙسیا، ہکا میݙی ماء ہئی، جئیں ماء ہووݨ توں انکار کر چھوڑے، میݙا کوئی نہیں۔ اوں آکھیا، سپاہیاں کوں، ایکوں ہتھکڑی لا تے ٻدھ گھن ونڄ جیل وچ بند کر۔ توجہ ہے؟ او جیل وچ لٹ کے گھدی وئے۔ اوندی قسمت جاڳی ہے جو اڳوں مولا علی پئے آندے ہن۔ او بندہ اوکھا بندہ ہووے نا تے کیس تھی ونڄے تے تساں لوکاں کوں ݙٹھے وݙے بندے نے دروازے تے ویندے ہن، بندے کول باب کرے تے وݙا بندہ جو ٻاہر آندا ہے سیاسی، او آہدے ساݙے تے پرچہ تھی ڳیا ای۔ او آہدے اچھا میں دھا کے آنا۔ او بندے آہدے یار جلدی کر، مہربانی، اڄ نہ دھا۔ ایویں ہوندا ہے نا۔ او چونکہ شودا پریشان ہئی، اوندا ٻیا ہئی کوئی نہ۔ ہتھکڑی لڳی ویندی ہے تے سپاہیاں کول پچھدا ویندا ہئی۔ قید چوکھی تھئی ہے۔ انہاں آکھیا دفعہ تھی، 40 بندے گواہی تیݙے خلاف ݙتی ہے۔ بادشاہ انہاں دی تحقیق کریسی، پتہ نہیں کݙاں تحقیق ہوسی، تیݙی قید دا پتہ ہی کوئی نہیں۔ او گھبرا ڳیا۔ او ہݨ ݙٹھس مولا علی کوں، اتھاؤں ہکل ماری، یا علی۔ او جو گھبرایا ہویا، او آکھے، یا علی۔ میݙے آقا فرمیندن، ہاں جی۔ آکھݨ لڳا، میݙا کوئی نہیں جی۔ میݙے آقا فرمیندن، جیندا کوئی نہ ہووے، اوندے اساں ہیں۔ مولا علی تھوڑے جیہے مسکرا پئے۔ او پریشان تھی ڳئے، اوں آکھیا، سائیں، میں ایݙا پریشان ہاں، تساں مسکراندے ہو۔ مولا فرمیندے، مسکراندا تے اس واسطے ہاں جو تیں میکوں سݙ کے تے وت وی توں مایوس ہیں، وت وی توں پریشان ہیں۔ آقا، پریشانی ایہا ہے، ہکا میݙی ماء ہئی، ٻئے رشتہ دار ہن کوئی نہ، ماء انکار کر چھوڑے تے میکوں گھروں کڈھ چھوڑے نے، میݙا کوئی نہیں۔ حضرت فرمایا، آؤ واپس، میں دوبارہ مسئلہ حل کرینا۔ ہݨ سپاہیاں کوں نال لا کے حضرت واپس، او سپاہی گھن کے جو وت کمرہ عدالت وچ آئے نا تے بادشاہ دی نگاہ لڳی کہ جج ہک دفعہ فیصلہ کرے نا تے وت دوبارہ جو بندہ ونڄے نا، او وت ناراض تھی ونڄے۔ بادشاہ دی نگاہ لڳی، او ایں کمینے کوں وت کیوں گھن آیو؟ انہاں آکھیا، مولا علی فرمایا ہے۔ آکھݨ لڳا، ٹھیک ہے، ٹھیک ہے، آ ونڄن۔ ہݨ پہلا ہی ٻیٹھا، ݙوجھا ہی نال ٻیٹھا ہا۔ میݙے آقا تشریف گھن آئے، او ݙوجھا جلدی نال ٻولا۔ اوں آکھیا، مولا علی، اگر تساں پہلے موجود ہووو ہا، اے مسئلہ تساں حل کرو ہا۔ ایں واسطے جو میں پیغمبر صاحب کوں سݨا ہا، میرے پاس سب توں بڑا قاضی علی ولی ہے۔ صلوات چا پڑھو بلند آواز۔ توجہ ہے؟ مولا فرمایا، اگر تہاݙی اجازت ہووے نظر ثانی کراں۔ اوں آکھیا، مولا، او ٹائم he نہ آوے۔ اے ݙوجھا بادشاہ پیا آہدے، مولا، او ٹائم he نہ آوے جݙاں میݙے تے مشکل آ جاوے تے اوندے حل کرݨ والا علی نہ ہووے۔ مولا، نظر ثانی فرماؤ۔ میݙے آقا فرمائے، کنوں مائی کوں سݙو۔ او تاں سامݨے ہتھکڑی لائی کھڑے ہن اوکوں۔ فرمایا، ہتھکڑیاں لہاؤ، ایندی ٻیڑی لہاؤ۔ میݙا محترم، جیکوں اللہ رہبر بݨیندا ہے، او ہتھکڑیاں لہیندے ہن۔ ہتھکڑیاں لہہ ڳئیاں، ٻیڑیاں لہہ ڳئیاں۔ مولا فرمایا، ہاں بھائی، ݙسا کیا مسئلہ ہے؟ اوں آکھیا، سائیں، میں عرض کیتا ہے، میݙا ٻیا کوئی ناہی، ہک تاں اماں ہائی، اے جیڑھی سامݨے کھڑی ہے، انہاں میکوں گھروں کڈھ چھوڑے، اماں ہووݨ دا انکار کر چھوڑے، ساݙا فیصلہ فرماؤ۔ او جیویں مستور کھڑی ہائی، اوں آکھیا، مولا، ایکوں تھلے مارو۔ اے میݙے مگر چڑھ ڳئے، میݙی شادی کوئی نہیں۔ اوندے بھرا ٻولے۔ مولا جو ݙٹھا نا تے کمرہ بندہ نال بھرا ہویا ہئی۔ فرمایا، تے رش کیوں تھی ڳئے؟ فرمایا، سارے لوگ ہی مائی دے نال آئے۔ مولا فرمایا، میں کوئی سݙا ہے؟ مولا فرمایا، میں کوئی سݙا ہے؟ سارے نکل ونڄو۔ او 38 بندے نکل ڳئے۔ فرمایا، ݙو کھڑے رہو، تساں بھرا جو ہیوے۔ میݙے آقا پچھا ہے، مستور کولوں توں ݙسا۔ اوں آکھیا، مولا، میݙی شادی کوئی نہیں۔ اے میݙے بھرا سامݨے کھڑے ہن۔ 38 بندے محلے دے ہن۔ میݙا آقا فرمیندن، ہݨ میں کرنا ہے فیصلہ۔ میں ہاں علی۔ ہݨ تیں ݙسݨا ہے، میں قاضی تے جج بݨ کے فیصلہ کراں یا میں تیرا باپ دی حیثیت نال باپ بݨ کے تیرا فیصلہ کراں؟ میݙا محترم، او باپ کوں آقا جج توں ݙر ڳئی، قاضی والے لفظ توں ݙر ڳئی، آکھݨ لڳی، اگر باپ دی حیثیت نال کرو، میرے واسطے بہت بڑا شرف ہے۔ میݙے آقا فرمیندن، بس ٹھیک ہے، میں باپ دی حیثیت نال تیݙا ولی تے وارث بݨ کے تیݙا فیصلہ کرینداں۔ میݙے آقا فرمیندن، قمبر۔ جی آقا۔ فرمایا، ونڄ 400 درہم گھن آ۔ 400۔ میݙے آقا فرمیندن، قمبر، 400 درہم گھن آ۔ اے 400 درہم گھن آئن۔ میݙے آقا فرمیندن، توجہ بھائی۔ میݙے آقا فرمیندن، مائی۔ جی۔ فرمایا، اے کون ہے؟ آکھݨ لڳی، میں ڄاݨدی نہ۔ میݙے آقا فرمیندن، توں نہیں ڄاݨدی، ݙیکھ تاں سہی۔ اے کیسا ہے؟ آکھݨ لڳی، میں کیوں انکار کراں؟ خوبصورت ہے، جوان ہے۔ میݙا آقا فرمیندن، میں تیرا باپ ہووݨ دی حیثیت نال، تیرا ولی تے وارث ہووݨ نال 400 درہم حق مہر ݙے کے میں تیرا نکاح پیا پڑھداں ایں جوان نال۔ میکوں رب اکبر دی قسم ہے، جیویں کھڑی ہائی نا، دوڑ کے حضرت دے قدماں تے منہ چا رکھیندی ہے۔ آہدی، آقا، آقا، کݙاہیں سکی ماء دا پتر نال نکاح ہو سڳدا ہے؟ آقا، اے سارا کم کیتا میرے بھراواں۔ بھراواں میکوں ورغلایا ہے، توں اپݨے پتر دا کر انکار، اینکوں گھروں کڈھ چا۔ میݙا شوہر مالدار ہائی، ڈھیر ساری دولت ہائی اوندی۔ انہاں آکھیا، ایندا انکار کر، ساری مال و دولت ساݙو آ ویسی۔ جݙاں میدان وچ ہووے، رب اکبر دی قسم ہے، دشمن سامݨے نہیں آندا۔ جݙاں منبر تے آندا، آہدا، سلوني سلوني قبل أن تفقدوني۔ میکوں رب اکبر دی قسم ہے، علی ولی نال لڑدے رہے دشمن، کافر وی لڑے، مشرک وی لڑے، مصطفیٰ دے نال وی لوگ لڑدے رہے، لیکن انہاں مصطفیٰ کوں مارے، علی کوں مارے۔ کلمہ گو نے انہاں کوں نہیں مارے، انہاں دیاں دھیاں کوں مارے۔ بس تیݙی انتظار مکاواں۔ اوں دین دی لڄ رکھ، جئیں دین دے اتے وݙا خرچ کیتا ہے حسین۔ ام البنین جݙاں جنت البقیع چ ویٹ کریندی ہئی نا، ویندے او لوگ رو پوندے ہن، پچھدی ہے، لوگو، میکوں کوئی اے تاں ݙسیا، شاہ سوار گھوڑے توں لہندا کیویں؟ شاہ سوار گھوڑے تے چڑھدا کیویں؟ شاہ سوار لہندا کیویں؟ شاہ سوار چڑھدا کیویں؟ پت لوگ آکھے، بی بی، شاہ سوار چڑھدا ہی ہتھاں دے سہارے تے، لہندا ہی ہتھاں دے سہارے تے۔ سائیں دی جان نکل ونڄے ہا، پھر ونڄے سا کربلا، رو کے آکھے، عباس، میکوں اے تھی ڳئے ہیں، مینوں اے ݙسا، کیویں بھڄدے گھوڑے توں لتھا ہیں؟ قربان تھی پواں، قربان تھی پواں۔ میں اوندی شہادت دے لفظ آکھݨا چاہنداں، جیندے سہارے بھیݨیں ٹریاں ہن۔ سارے ݙینہہ عباس خیمہ دے ارد گرد پہرے ݙیندا رہیے۔ جݙیں کوئی جوان ونڄے ہا نا، مولا حسین دے کول آ کھڑے ہا، مولا اوکوں نہ بھیڄ، میکوں بھیڄ۔ مولا فرماوے، عباس، توں میݙی فوج دا لمبردار ہیں۔ تے ایہو ٹائم آ تھئے نا، تے اڳلا بس اے حسین، تے ودا لاش اچ ٹردا۔ میکوں رب اکبر دی قسم ہے، پچھوں عباس دے قدماں دی آہٹ دی آواز سݨی حسین، پچھاں تے ݙٹھے تاں عباس آئے۔ عباس، آ مولا۔ عباس کیوں آئے؟ مولا ہݨ تاں میکوں اجازت ݙے۔ فرمایا، عباس، توں تاں میݙی فوج دا لمبردار ہیں۔ فرمایا، او فوج تے ݙکھا جیندا میں لمبردار ہاں۔ او فوج تے ٹر ڳئی ہے۔ ہݨ بھرا کوں نال لا کے نا، ہتھ اچ ہتھ پا کے نا، ٹردا آیا۔ میں ہک تاریخ اچ پڑھدا پیا ہاں، جے تائیں عباس زندہ رہے، کوئی ظالم خیمہ والے پاسے نہیں آیا۔ توڑے ݙو بھرا آئے، جݙے مولا حسین ویندا ہئی، عباس نال لڳا ویندا ہئی۔ جݙاں ݙوہیں بھرا ٹر کے خیمہ والے پاسے آئے نا، تے خیمہ میرے آقا بݨایا ہا، جتھاں مشکاں ہن، جیکوں پاݨی دی ضرورت ہووے، اتھاں آ کے پی گھنے۔ ایویں میرے آقا دا گزر اوں خیمے چوں تھئے نا، تے کوئی قیامت دا ویلا ہا۔ میرے آقا دا قدم آئے، خیمے اچ کیا ݙٹھا نے؟ ہر ٻچہ کوئی مشک تے منہ رکھی پیا، کوئی رخسار، کوئی آہدا عطش، ہائے پیاس، ہائے پیاس۔ اتھائیں مولا فرمائے، عباس۔ جی آقا۔ عباس، انہاں ٻچیاں واسطے پاݨی گھن آ۔ ہݨ مولا عباس خیمے چ آئن تے فرمائے نے، میرے پردہ دار، میرا آخری سلام۔ اڳے جݙاں جیڑھا جوان ونڄے ہا نا، بیبیاں ناں چا کے ماتم کریندیاں ہن، واہ محمدا، واہ عونا، واہ اکبرا۔ جیلے عباس ٹردا پیا، ہر بی بی the ویݨ ہئی، واہ حجابا، ہائے وہ ساݙا پردہ، ہائے وہ ساݙا پردہ۔ روندا ݙیکھ کے بھیݨیں کوں ٹر پئے عباس۔ ہک نیزہ ہے، ہک مشک ہے، گھوڑے تے سوار تھیا ہے۔ حسین ݙیہدا کھڑا ہئی، عباس نے گھوڑے کوں چولان ݙتا ہے، کیا ݙٹھا ہے جو میݙے پچھوں کوئی بھڄدا آندا ہے۔ آہدے پچھاں جو ولا کے ݙٹھا تے حسین دی دھاں نکل ڳئی ہے۔ عباس جلدی نال گھوڑے توں لہہ آئے۔ آہدے، مولا، اگر توں روندا ہے تاں میں نہ ویندا۔ مولا، مولا، اگر توں، مولا، میں لڳدا پیا، مولا، توں آہدے تاں نہ ویندا۔ مولا، میں نہ ویندا۔ فرمایا، عباس، توں ضرور ونڄ، ہک میݙی ڳالھ سݨی ونڄ۔ عباس، جے تے توں زندہ رہیا، میݙیاں بھیݨاں دھیاں سمدیاں رہیاں۔ عباس روندا اس واسطے کھڑا، توں ٹرا ویندا ہے، ہݨ دشمن سمسی۔ نہ میݙیاں بھیݨاں سمسن، نہ میݙیاں دھیاں سمسن۔ کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ شالا وسدے رہو، شالا آباد رہو۔ عباس، جے تے توں زندہ رہیا نا، دشمن تیرے خوف توں سمدا نہیں۔ میݙیاں بھیݨاں دھیاں آرام نال سمدیاں ہن۔ عباس روندا ایں واسطے کھڑا، توں ٹرا ویندے۔ ہݨ دشمن سمسی، نہ میݙیاں بھیݨاں سمسن، نہ میݙیاں دھیاں سمسن۔ میکوں لفظ نہیں بھلدا۔ جݙاں سکینہ کوں کمینے یزید پچھا نا، اے ہک پیر چیندی ہے، ٻیا رکھدی ہے، ہک ہتھ منہ تے ݙتی کھڑی ہے، ٻیا ڳل تے ݙتی کھڑی ہے۔ میکوں ایہو ݙسا، اے قدم چیندی کیوں ہے، رکھدی کیوں ہے؟ اتھائیں فرمایا اس، مذ قتل ابی لم انم، جݙاں دا میݙا بابا ٹرا ہے نا، میں سم نہ سڳی۔ عباس ٹر ڳیا ہے۔ حسین ٹبہ کربلا تے آ کھڑے۔ علی دیاں دھیاں دعا کھڑیاں منگدیاں نی۔ سکینہ خیمے دے در تے کھڑی ہے۔ چھوٹے چھوٹے ٻچے سڄو کھٻو کھڑے ہن۔ کوئی ٻچہ سکینہ دا دامن نپ ڳیا تے پیر دی دھی پاݨی آسی ساکوں ݙیسیں۔ کئی آہدی سکینہ، سکینہ، چاچا پاݨی گھن آسی، ساکوں ݙیسیں؟ بی بی ٻچیاں کوں تسلی ݙیندی ہے، دعا منگو، میݙا چاچا خیر نال ول آوے، میں پاݨی دی خیرات کریساں۔ میکوں رب اکبر دی قسم ہے، جیندے جوان بھرا مردے پوون، او بھرا کوئی ٻاہندن؟ ہائے، رب اکبر دی قسم ہے، حسین کہیں ٹٻے تے چڑھ ویندا ہا، کہیں تلے لہہ آندا، کہیں خیمہ والے پاسے ٹر آندا۔ علی دی دھیاں دعائیں کھڑیاں منگدیاں ہن۔ عباس نے حملہ کیتا ہے، دریا دا کنارہ صاف کیتا نے، مشک بھری نے، ہک چلو پاݨی دا منہ تائیں گھن آئے تے وت ویر چھوڑے نے۔ عباس، کیوں پیندیں؟ سکینہ تسی ہے۔ ایہو کجھ فرمایا، سکینہ، او میݙے پیر دی دھی، ناراض نہ ہوویں، میݙے ہتھ پس ڳئے نی۔ عباس ٻاہر آیا ہے، 4000 دا لشکر ہے، سڄو کھٻو حملے شروع تھی ڳئے۔ مینوں رب اکبر دی قسم، عباس حملے کریندا آندے تے پسپا کریندا آندے۔ کوئی تیر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے۔ عباس فرمیندے ہن، گھوڑا جلدی کر، مشک خیمے پہنچا۔ مینوں رب اکبر دی قسم ہے، کمینے وار کیتا ہے، سڄا بازو عباس دا قلم ہویا ہے۔ گھوڑے پچھوں تے ݙتا ہے، فرمیندے، پچھاں نہ ݙیکھ، مشک خیمے پہنچا، اصغر دی بھیݨ۔ میں کمینے حملہ کیتا ہے، کھٻا بازو قلم ہویا ہے، گھوڑے پچھوں تے ݙتا ہے، فرمایا، پچھاں نہ ݙیکھ، پاݨی خیمے پہنچا۔ مینوں رب اکبر دی قسم ہے، عباس دے بازو قلم ہو ڳیا ہے۔ ہݨ کمینے تیر مارا ہے، جیڑھا سدھا عباس دی اکھ چ آ کے لڳا ہے۔ عباس دے ہتھ آوے نا، عباس کر گھنیا۔ میں تیرے کول پچھدا، جیندے ہتھ کوئی نہ، اکھ اچ تھوڑی جئی ریت ونڄ پووے، تھوڑی جئی مٹی ونڄ پووے، بندہ مل مل کے کڈھیندا ہے، مٹی نہ آئی، تیر آئی۔ عباس ہانہوں بلند کیتے، مشکل نال تیر کڈھا ہے۔ میں کمینے نے تیر مارا ہے، جیڑھا مشک چ آ کے لڳا ہے، پاݨی لڑھ ڳیا ہے تے عباس دے سہارے مک ڳئے۔ ہݨ گھوڑا دوڑا ہے، فرمایا، ہݨ کݙے گھن ویندا ہے؟ خیمے دو نہ ݙے، سکینہ کنے شرم آندا ہے۔ میں کمینے گرز مارا ہے، بھئی دے گھوڑے توں لتھا ہے عباس، ہکل ماریس، مولا، میرا آخری سلام۔ اتھائیں حسین فرمیندن، الآن انکسر ظہری، میرا اللہ، میری کمر ٹٹ ڳئی ہے، میرے حیلے مک ڳئے۔ مولا حسین ٹرا ہے، ہک جھا توں بازو چایا سڄا، ٻئے توں کھٻا بازو چایا ہے، ٻئی جھا توں مشک چائی ہے، ٻئی جھا توں علم چایا ہے۔ ہݨ عباس دے قریب آ کے سر گود اچ پایا۔ مولا فرمیندن، عباس، اکھ بھال، میں حسین ہاں۔ عباس آہدے، مولا، میری اکھ اچ تیر ہے، ریت صاف کرو، میں ݙیکھاں کیویں نبھدی پئی ہے۔ مولا نے اکھاں صاف کیتیاں، تیر کڈھا ہے، رڄ رنا ہے عباس۔ مولا فرمیندن، عباس، توں میرا جوان بھرا ہے، اللہ دے ناں تے ݙسا، روندا کیوں ہے؟ آہدے، مولا، روندا ایں واسطے ہاں، میں صبح توں ݙیہدا پیاں، جیڑھا جوان چھݨدا ہے، تیکوں ہکل مریندا ہے، توں جلدی نال ویندا ہے، ونڄ کے تسلیاں ݙیندا ہے، اوندا سر جھولی اچ پیندا ہے۔ اللہ دے ناں تے ݙسا، اے ہݨ لحظے توں بعد تیں بھائی دے گھوڑے توں چھݨدا ہے، تیرا سر کون چیسی، تیکوں تسلیاں کون؟ شرم نہ کر۔ سید آہدے، نہ گھبرا، آسی اماں زہرا، میرا سر گود اچ پیسی۔ مینوں رب اکبر دی قسم ہے، میں تے ایویں پڑھا ہے، مولا حسین چاوݨ دی کوشش کیتی، لاش نہیں چوی آئی۔ میں عالم دین لکھا ہے، لاش چاوݨ دے قابل نہ آئی۔ مولا مشک چائی ہے، علم چایا ہے، جیویں نگاہ بچہ دی پئی ہے۔ سکینہ ݙٹھا ہے، رو کے آہدی، بچو دعا منگو، علم آندا پئے، میرا چاچا آندا پئے۔ رب اکبر دی قسم، جیلے قریب آئے تے سکینہ دی نگاہ لڳی ہے، دوڑ پئی آہدی، بابا، علم وی آئے، میرا چاچا کیوں نہیں آیا؟ فرمایا، چاچا سلام ݙیندا وی۔ نکی آئی نا، چھوٹی آئی۔ نکے نکے ہتھ ٻدھی کیا آہدی ہے؟ آہدی ہے، سانوں معاف چا کر، پنگ ٻیٹھے پاݨی تے آئے یثرب دا سردار، ساری پیاس نے تیری کمر تروڑی، ڳاں دا درد ہزار۔ تیرے پردہ داراں نوں پتہ لڳا جو عباس لہہ ڳئے۔ مینوں رب اکبر دی قسم ہے، ننے آکھیا وا عباس، ہر بی بی the ویڑا ہی وا حجابا، وا حجابا۔ انہاں دے آسرے تے آئیاں نا میݙیاں سیݨاں۔ میکوں رب اکبر دی قسم، جݙاں لٹ پئی ہے نا، تے بدمعاش خیمہ چ آئے، اوں ویلے بی بی رو کے آہدی ہے، سلطان وفا دی دنیا دا، تے پئی پچھدی۔